متاثر آهيو، جن جي گائڪي توهان کي وڻندي آهي؟ ڏاڍي خوبصورت آهي. ڪير؟ زبردست ڳائڻي آهي. وڏا وڏا وار اٿس، طفيل سنجراڻي. طفيل سنجراڻي مرد آ سائين. اڇا. اها خبر مون کي ڏاڍي دير سان. سائين توهان جي نظر صحيح آ. توهان کي مرد مائي ٿو لڳي. مان طفيل سنجراڻي جي ڳالهه پيو ڪيان، طفيل سنجراڻي، مون کي خبر آهي. ته پوء توهان چئو ٿو مائي آ. ها توهان ڏسوس جيڏي مهل ڳائي ٿو ته واهه واهه ڏاڍو سهڻو آهي. پٺي رو بيٺو مون کي خبر ڪونهي، مون کي مان هي جو مڙي ڏسي، اري مون چيو طفيل سنجراڻي. ٻڌو آهي ته توهان لنڊن ۾ ڳايو هيو ۽ اتي توهان کي ڏاڍو داد مليو هيو. داد؟ داد ڇا آهي؟ سائين توهان کي ايپريشيٽ ڪيو ويو. اڇا ايپريشيٽ، انگريزي ڳالهايو بابا انگريزي. ها بهترين زبردست مون ڳايو ڀل هن پاسي ماڻهو ويٺا جن ماڻهو ماڻهو هن پاسي مايون ويٺيون جن هل ايڏيون خوبصورت مايون ايڏيون خوبصورت مايون ايڏيون خوبصورت مايون. پوء ڇا ٿيو؟ مون نزاڪو چيو نزاڪو يار ڳالهه ٻڌ، ڪيڏيون سهڻيون انگريزياڻيون آهن، ڪيڏيون خوبصورت آهن، اسان ته گهر ۾ جن پالي ويٺا آهيون يار، ڏاڍو مزو آهي.